ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے ٹھٹھے میں خبر دیندا ہوں تو ٹھٹھے شہر میں ميونسپل ڪاميٽي جي گيٽ اڳيان مڪاني اداري جي ملازمن جي ورڪرن يونين صدر عبدالستار قريشي جنرل سيڪريٽري سيد عنايت حسين شاه جي اڳواڻي ۾ بنيادي حق نه ملڻ ۽ غير قانوني ۽ غير مقامي ماڻهن کي ڀرتي ڪرڻ واري عمل خلاف سراپا احتجاج ميونسپل آفيس مڪمل بند ان موقعي تي اڳواڻ صحافين اڳيان احتجاج ڪندي چيو ته هن مهانگائي جي دور ۾ ميونسپل ملازم پراڻي پگهارن تي گذارو ڪري رهيا آهن اڃا تائين ملازمن کي بنيادي سهولتون نه مليون آهن جڏهن ته ريٽائر ملازم پڻ پنهنجي حقن جي حاصلات لاءِ دربدر آهن ٻئي پاسي سفارشي ڪلچر تحت ٻارهان غير مقامي ماڻهن کي جوائننگ ڏني وئي آهي هنن سنڌ حڪومت ۽ ٻن وس وارن کان مطالبو ڪيو ته ملازمن جا مسئلا فوري طور تي حل ڪيا وڃن ٻي صورت ۾ هنن خلاف سخت احتجاج ڪيو ويندو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com